چہ گوارگ ءَ ایر برگ۔ آزمانکار جے ایم آزات۔ بیگاہ ءِ کئوش شیکگ ءَ ات۔ من لوگانی کش ءِ شیپ ءِ لمب ءَ گران بوتوں کہ کمو دیمتر ءَ شیپ ءِ تہ ءِ کنر ءِ بن ءَ رئیں۔ کئوش ءِ جوانیں لذت چہ لوگ ءِ نندگ ءَ کنر ءِ بن ءَ وشتر اِنت۔ من شیپ ءِ تہ ءِ ہشک ءُ تریں ڈیلواں چاران، گوں وت ءَ جیڑان داں کنر ءِ بن ءَ سر بوتوں۔ گوں سر بوگ ءَ منی ہیالانی کدہ پرشت۔ ترا ہیر اِنت؟ تو ادا اے دروشم ءَ؟ من گوں وتی ہمبل ولی ءَ گوشت کہ آ چہ من پیسر کنر ءِ بن ءَ دست ءِ سرا اتاں ءُ نشتگ ات، چمانی ارس ئے گلگل اتاں۔ دریگتیں تو منی درد پہمت بکتیں۔ گوں ہمے گپ ءَ ولی ءِ ارس پدا شیپ گران بوتاں ءُ وتی گپے نداشت ءُ پونشان ءَ گوشتی۔ مرچی منی مہگونگ ءِ سانگ ءِ ہبر گوں دگرے ءَ سستگ۔ آئی ءَ گپ چہ ہمدا آسر کت ءُ ہلک ہلک ءَ گریوگ ءَ لگت۔ پہ ارس ءِ گوارگ ءَ کار شر نہ باں، دل ءَ ڈڈ کن ہیر بیت۔ پہ نمیرانیں مہر ءَ جتائی المی اِنت۔ ارس گواروکاں اے زمانگ نزور لیکیت ءُ گیشتر لگتمال کنت۔ سانگ نصیبے۔ من چو کسانیں چک ءَ دست آئی ءِ سر ءَ سمارت ءُ آ تسلا دیان ءَ گوشت۔ تو نہ زان ئے، اے درد یک آسے منی باتن ءَ روک اِنت۔ پہ من اے جہان نز اتکگ۔ ولی ءَ پدا گریوان ءَ گوشت۔ تو پرچا چو ناسرپد ئے؟ من وتی گپ نداشت ءُ آئی ءَ را گوشت کہ آس باتن ءَ روک اِنت ءُ تو ارسانی ہئور ءَ ڈن ءَ گوارگ ءَ ئے۔ چہ گوارگ ءَ ایر برگ۔ پادا کہ رویں میتگ ءِ نیمگ ءَ، پادا۔ من ولی ءِ دست گپت ءُ آئی ءَ پاد کنان ءَ گوشت۔ آ ہوں پاد ات، ما دوئیں رہ گپتیں ءُ مئے پادانی دنز پشت ءَ پشت کپان بوتاں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکنیں۔